سئیں حکیم بابا خدا بخش سرکار، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جناب دی شہرت پوری دنیا اچ ہے، بے اولادی دے حوالے نال تے نامردی دے حوالے نال تساں علاج کریندے ہو لوکاں دا، لوک تہاݙا شکریہ ادا کریندن۔ مہربانی۔ تے ہک دوست دا امریکہ چوں فون ہے، او پچھدے بھئی گردیاں دے ڈائلسس دا وی کوئی حل ہے؟ ڈائلسس تھیندے پن گردے، کریٹینن ودھ ویندی ہے، بلڈ یوریا ودھ ویندے، اوندا کوئی علاج ہے تہاݙے نزدیک؟ تساں ٻہوں پراݨے بزرگ ہو، تہاکوں کوئی سمجھ بوجھ ہووے، گردے واش تھیندے پن اوندے، او ہفتے دے وچ ہک واری یا ݙو واری اوندے گردے واش تھیندن، کوئی ایسی دوائی، کوئی ایسی سیف دوائی جیندے نال اوکوں کوئی نقصان وی نہ آوے تے اوندے گردے چل پون۔ بسم اللہ الرحمن الرحیم۔ گزارش ہے، میں سارے لوکاں کوں، اپݨے پرایاں کوں، ساریاں کیتے اعلان کرینا، بیماری ہے بڑی گندی ہے، مگر میں کجھ ݙس ݙینا۔ پوزیشن اے ہے کہ ساݙے پاکستان دے وچ ہک ٻوٹی ہوندی ہے بھروٹ، جیکوں بکھڑا ٻوٹی سݙیندے ہیں۔ زمین تے کھنڈ پوندی ہے، ایویں لمبی لمبی تھی پوندی ہے، اوندے تے کنڈے ہوندن۔ پیوے ݙیݙی مقصد ہے، اے اپݨا جیڑھا ہے نا ساݙے کول مقصد ہے چھولا، چھولے ݙیݙا اوندا بیج ہوندے تے اوندے وچ داݨے ہوندن، اوندے تے کنڈے ہوندن چھولے دے۔ ٹھیک ہے۔ او لمبی ہوندی ہے ڈھانڈے، اوکوں کھانن، پئی رہندی ہے زمین دے اتے، اوکوں بھرٹ سݙیندے ہیں، بکھڑا ٻوٹی۔ جی ہاں۔ اے کٹ چھاݨ کے، جی ہاں۔ اے جناب عالی پاؤڈر کر رکھن۔ جی ہاں۔ ہک چمچی روز جیڑھا ہے پاݨی نال کھاون۔ جی۔ وچ مٹھا ملا گھنن۔ ٹھیک۔ اگر شوگر ہے تے مٹھا نہ ملاون۔ ٹھیک۔ ایندے پیوݨ نال جیڑھا ہے، اے گردیاں دے وچوں پیشاب صاف تھیوݨ لڳ ویسی، پیشاب چل پوسی، پیشاب چلسی، ساریاں بیماریاں چھوڑ ویسن۔ ٹھیک۔ اگر ڳالھ ہے ہک وݙی پتھری ہے، او ڈاکٹر دا کم ہے۔ ٹھیک ہے۔ مگر پیشاب چل پوسی تے تہاکوں اے روز دے ڈائلسس نہ کراوݨے پوسن۔ ٹھیک ہے۔ بالکل صاف تھیوݨ پئے ویسن گردے۔ ایں کوں زیادہ اگر اچھا کوئی دوا گھنݨے تے میں اپݨے ٻال کوں ݙسیا ہے، ملک شہزاد احمد میݙے سامݨے ٻیٹھے۔ جی ہاں۔ آسو دوایاں تہاکوں ݙیسی تے آرام تھی ویسی۔ ٹھیک، ٹھیک ہے۔ اور نال اے جو شہباز شریف ہمت کیتی ہے، ہسپتالاں بݨوایاں نس۔ جی ہاں۔ ہسپتالاں بݨوایاں نس کڈنی دیاں۔ ٹھیک۔ ہی گردیاں دا۔ ٹھیک۔ اوں بڑا اچھا کیتا ہئی پہلے زمانے چ۔ ہݨ تاں بیچارہ او ملک ہی بکھا تھی ڳیا، اوہی تنگ ہے۔ ٹھیک۔ جنہیں ہسپتالاں بݨوائے نے، جیڑھے ڈاکٹر لائے نے، ڈاکٹر صاحباناں نے اپݨے ہسپتال ٻاہر بݨائے ہوئے نے۔ او جیڑھا مریض آندے، اوکوں جناب 4 مہینے دی، 6 مہینے دی تاریخ ݙے ݙیندن۔ جی ہاں۔ 10، 20 گولیاں ݙیندن تے ٹور چھوڑیندن۔ مقصد ہے کہ انہاں ساݙیاں ہسپتالاں چ آون تے لکھ، ادھ لکھ روپیہ گھنوں، انہاں دے گردے صاف کروں۔ ٹھیک۔ بے ایمانی آ ڳئی ہے ساری ملک اچ۔ ٹھیک۔ اے ڈاکٹر یکے ہی بے ایمانی دے کھڑ ڳئے وݙے چھوٹے۔ ٹھیک۔ ہسپتالاں کوں برباد کیتی کھڑن۔ ٹھیک۔ اگر شہباز شریف کوں فل پاور ہوندی تے ادھے ڈاکٹر جیل اچ ڈھک ݙیوے ہا، قابل آدمی ہئی۔ ٹھیک۔ مگر اوں بیچارے کوں ہر ویلے پٹی چتی کھڑن، پٹی چتی کھڑن۔ اوکوں چمڑݨ نہیں ݙیندے۔ ٹھیک۔ ہسپتال نوں بݨایا چلے ٹھیک آ۔ ٹھیک ہے۔ آدمی قابل ہئی، اوکوں برباد کیتی کھڑن۔ اے نہیں چل سڳیاں ہسپتالاں، بے ایمانی تھیندی کھڑی ہسپتالاں چ۔ ٹھیک۔ ورنہ گردے دے بیمار دا ہووݨ ہی کائنا۔ صحیح۔ سب چکر انہاں ڈاکٹراں دا۔ ٹھیک۔ ہتھوں جیوں اڳاں، جیوں اڳاں، جیوں اڳاں۔ میں آپ چیک کیتی وداں، بے ایمانی کریندن۔ اوکے۔ ہاں جی۔ اوکے۔